كاين سلام عليكم شالوم لكلان بالعبرية وبالعربية لغة إخواتات. ومن المرة الأولى فجيت لهنا تنحس ديما هذا القرب، ما كانش فرق، كلوا مغاربة، كلنا إنسان، كلنا العائلة واحدة. كومون بوا دو تويا يا توجور اه يا ديرير انكور وي سي دو تروفي افيك بار اكزومبل بوا دو تويا لي انكروستاسيون كون بو فير سي مانيفيك تو سو كون بو فير افيك دو تويا اي سي لا ماجي اوسي انكور دو اساويرا كون بو فير ديكوفرير بوكو دو شوز افيك ان سامبل بوا ان فيت. أنا اسمي مارجوري، أنا فرنساوية، عندي جوج ولاد ساكنة صويرة، عندي حم. عندي حم. Voici ma boutique préférée avec mon ami. Comment ça va? Ça y est. Tu vas bien? Tranquille. Tranquille. Bienvenue. Alors? Ça va? Ça va. Très bien. De là. سلام لاباس انا تمام متشرفين. Passama. La Dorade, Mirno, Crevette, le Sol, Gombas, c'est la Dorade aujourd'hui. Oui. Voilà. Voilà, madame. Ça, c'est moi, je pense. Miam, miam. Et là, un bon goût, madame. Tu vas me parler avec Terija. Et après, on parle d'autre chose. Non, non, non. Ni salam alaikum, ni rien du tout. Si, bah si, salam alaikum, sa fille, Yalla. Unta, unti. Arna alik, ya saddik, mzawgin fik, rabbi haim pinto. Arna alik, mzawgin fik, ya saddik, rabbi haim pinto. Arna alik. وعليكم السلام ورحمة الله. مرحبا. تدير بخير؟ لاباس فيك. لاباس العائلة كاع بخير؟ الحمد لله. مرحبا بكم في الصويرة. واش ممكن نشوف هذا الخاتم؟ هذا فيليغران. فيليغران. سيدي محمد بن عبد الله الملك اللي بنى الصويرة. والله. هو اللي دار الدق الصويري، هو اللي حط ديك الحجرة الأولى في الصويرة ديال الدق الصويري. نسي كافيلي عندي 58 عام. 50 عام. انت عاودي سميتي فيليب. فيليب وي سميتي كافيلي. كافيلي عندي 61 عام. 60 عام اوكي. انا مزوج اوكي. وانت انا مزوجه فيليب. فيليب وانت كون باري نو إلا دي مزوجة فيليب. أنت مزوجة غزلان؟ وي وي تو فادير أنا مزوج غزلان. أنا مزوج غزلان. ريبيت. أنا مزوج غزلان. ريبيت. أنا مزوج غزلان. يلا ريبيتيسيون. Alors je me balade dans le souk de Saouira comme tous les jours, c'est mon quotidien on va dire, parce que j'apprécie les couleurs, les odeurs et puis le sourire des gens, le comment je dirais, ce contact, ce relationnel qui est spontané, qui est que je retrouve
pas beaucoup ailleurs en fin de compte. Ici, il y a toujours un sourire, il y a toujours. Toujours quelque chose à regarder. Les scènes de la vie, c'est merveilleux. Pour moi, c'est merveilleux. Pour moi, c'est une thérapie. Alors, on a visité tout le Maroc, qu'on a trouvé sublime, mais la ville où on a souhaité s'installer, poser nos bagages, c'est Essaouira. Pour son bord de mer, pour son climat tempéré toute l'année, pour l'accueil de la population, qui a été aussi très agréable ailleurs, mais je ne sais pas, ici il y a une douceur de vivre, les gens prennent le temps, les différentes cultures. Alors, il y a les chrétiens, il y a les musulmans, bien sûr, en majorité plus importante, mais il y a les chrétiens, il y a les juifs, et tout le monde s'entend parfaitement. Et c'est une belle image, ça aussi. Je trouve que ça représente une belle image pour la terre entière, déjà. Mais Essaouira, le port de pêche, mon mari est marin. Donc, on a retrouvé ce qu'on a vécu, c'est-à-dire le débarquement de la pêche, la vente du poisson, cet échange avec les pêcheurs aussi. Et enfin, voilà, et pour tout ça, pour l'art, il y a toujours quelque chose à voir à Essaouira. Il y a toujours quelque chose... même une personne seule ne s'ennuie pas à Essaouira. On s'assoit, on observe autour de soi, il y a tant de belles choses à voir. Donc voilà, on a trouvé notre bonheur ici. Bonjour, Bonjour. Salut, ça va? Vous allez bien? La santé, ça va bien, merci, ça passe bien, alhamdoulilah. Vous aussi? Oh, impeccable, ça fait un moment. Oui. Ah oui, d'habitude vous passez souvent. Oui. Ah ben c'est bien de vous voir encore une fois. C'est gentil. Là, il y a toujours de la nouveauté, vous savez, la Casbah, c'est toujours comme ça. On a toujours d'autres artistes qui y arrivent, des jeunes aussi. Et on vient d'installer la salle mémoire aussi. Oui. Alors voilà, on peut commencer si vous voulez par cette salle-là. Oui. Je vais vous montrer une artiste qui est étrangère de Maroc, mais qui vit ici. D'accord. Comme vous. Oui. Voilà. Vous êtes là depuis presque 14 ans. Tabarakallah, c'est bien. Super. Et qu'est-ce que vous pensez de la Casbah à chaque fois que vous venez ici? Oh, elle est magnifique. Ah, ouais. Ah oui. Chocolat. Là, c'est vraiment... Alors on travaille, on n'arrête pas, alors oui. On avance souvent. À Essaouira, on trouve une magie qui opère quand on regarde un tableau, quand on regarde une statue, quand on regarde des gens, quand on regarde des structures comme ici. Tout est magique en fait, on découvre, il y a toujours quelque chose à découvrir. Et c'est ce qui fait son charme à Essaouira. C'est difficile à expliquer en fait. Ça se vit. Ça se vit, parce que j'en ai la chair de poule, rien que d'y penser. On trouve une magie. C'est une magie qui opère et on a envie. Ça donne envie, en fait. Ça donne envie de peindre. Ça donne envie de sculpter. Donc, on a toujours cette envie de se promener dans Essaouira pour cette magie, justement. C'est ce qui nous a fait venir à Essaouira. جيت أول مرة للصويرة فش كان عندي 26 و أول مرة اللي غنيت هنا كان شوية من بعد 2018 فش الوقت جاء وردوا عليا باش نجي ونغني في الفستيفال الأندلس هنا في الصويرة و جينا الأول كونسرت ديالنا كان في دار سويري ومحل نسا كيفاش حست شي حاجة قوية بزاف وبديت
بديت نبكي كل كونسرت جلست على لسان وبكيت. ما عمري ما عندك شي ما كان قبيلة في حياتي. انا تنتسنت بزاف للموسيقى ديال الجناوه وقلمت على شي معلم باش يشرح ليها على الموسيقى وباش يعلمني وتلاقيت مع معلم صديق معلم ديالي اللي قال لي مرحبا ودغيا حست مع شي حاجه شي إحساس شي حاجة بحال لائلة وجيت وتعلمت معاه بزاف ديال الموسيقى ديال الهجوج ديال عتاني والله بحال أنا بنته إيه تعلمني الهجوج الموسيقى السبتين حتى هما اللي بغيت نتعلمهم الموسيقى ديال القناوة ديال اليهود إيه كيف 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 لقيتها حيتاش في المره فاش انا تنسمت بزاف ديال الموسيقى ديال القناوه وتنسمع بزاف الكلمه ميمونه وتنسمعهم تيقولوها تيعاودوها بزاف ديال المرات كلمه ميمونه وان احنا اليهود المغاربه عندنا الميمونه ديالنا الحفله اللي سميتها ميمونه في الخر ديال البيسح ديالنا وديما فكرت ما يمكنش كاينه الميمونه ديال القناوه وكاينه الميمونه ديالنا اليهود المغاربه وكاين الفرق ما يمكنش ضروري خاصو يكون شي تكون شي علاقه بيناتهم وداكشي علاش بديت نسول الناس على القناوه والا ممكن كاينه شي قناوه ديال اليهود اللي داروها وداكشي كان الوقت فاش لقيت مع معلم صديق واللي قال لي على سبتين واللي على القناوة ديال اليهود وجلس معاه وديما حست انا في الدار ناس اسال الله كيدير هاد البركه بسم الله بسم الله ومرحبا بهاد الناس اللي عندنا شكرا صحه بسم الله
venue à Essaouira il y a un an avec ma famille, après un voyage intérieur que j'ai raconté dans un livre. J'ai pris le temps ici de pouvoir écrire. Essaouira, c'est une ville très inspirante pour pouvoir écrire. Il y a des lieux absolument merveilleux pour ça. C'est une ville qui nous a choisis, c'est pas nous qui l'avons choisie. On a été happés par cette ville, par les âmes de Mogador. C'est quelque chose qu'on décrit difficilement, mais c'est assez, assez magique. Et donc j'ai écrit un livre autour de mon voyage intérieur et aussi du voyage ici à Essaouira, autour de la question du kitesurf et de la façon dont ça m'a aidée au quotidien à affronter les obstacles, les difficultés qu'on peut rencontrer dans la vie. Et aussi tout ce que le kitesurf m'a apporté dans le quotidien. L'idée, c'est de pouvoir donner des cours dans ce lieu assez incroyable et le donner à des enfants, mais aussi à des femmes, à des hommes qui ont envie de découvrir le kitesurf en toute sécurité et pour le plaisir. توجدوا في هذا الفيلاج اللي هو غير بعيد عن المدينة ديال سويرة، فيلاج ديال ديابات. هذا الفيلاج اللي كنعرفوا حنا بطبيعة الحال السويريين يعني في مرحلة من المراحل التاريخية ديال المدينة، خاصة في نهاية ديال الستينات البداية السبعينات، فاش كانت سويرة تقريبا واحد يعني ربما محج بالنسبة للهيبي على شي ناسيونال، يعني على الصعيد الدولي. كانت طنجة وكانت سويرة، ولكن سويرة بطبيعة الحال فاش كنهضروا عليها كنهضروا اوتوماتيكمون، خاصه فاش كنهضروا على هذه المرحله ديال الهيبي كنهضروا على فيلاج ديال ديابات. فاش كان هنا بطبيعه الحال اشهر جيتاريست انذاك، يعني ربما حتى في التاريخ ديال الموسيقى، اللي هو جيمي هندريكس، اللي جلس هنايا وجاو معاه العديد من الهيبي بيان سور، و يعني واحد التاثير انذاك ثقافي على المدينه. Down the street you can hear her scream your disgrace as she slams the door in his drunken face. And now he stands outside and all the neighbors stop and pass the band's rule. اليوم بطبيعه الحال المنطقه سياحيه، وكتشوف بانه كاين جولف، كاين فنادق اللي هي فخمه مصنفه خمسة نجوم، وكاين مجموعه من الاجانب. الا شفتوا هذه المنازل كلها راه عايشين فيها يعني اجانب من يعني من اوروبا كلها. هنا اكيد كيقدا كاين تاثير وكاين تاثر. هنا اكيد فاش كيكونوا هنا كيكونوا الثقافات كيمتزجوا مع بعضياتهم، من بيبان بزاف، من الباب الفني، من باب الصناعي، من ابواب كثيره هكا. هنا يكفي ان الاخر يكون مفتوح، يا يكون مفتوح من باب التعايش، انني نقدر نتبادل مع الاخر، نتبادل معاه افكار، نتبادل معاه حس، نتبادل معاه فن، نتبادل معاه اي حاجه اللي كتضيف الروح شي حاجه. لان نقدروا نقولوا سويره هي مدينه روحيه بشكل او باخر، لانه لو ان غير كتضربي شي دوره في سويره كتلاقي بانه هي مدينه زوايا، مدينه كتغلب عليها الصوفيه بواحد الشكل كبير. عاد ثاني المرجع التاريخي ديالها
بحكم واحد اللحظه ديال ليبوك ديال الهيبي والمسائل، لانه جاوا ناس هنا اللي تاثروا هنا والمسائل، اكيد هنا كنتلاقاو بان كتكون ديك كيكون داك الامتزاج الثقافي بين الكل. اللهم صل على النبي ما دامت لي عندي ازيد وصلوا على النبي قد اللي حيا ونايم. اللهم صل على النبي قد اللي حيا ونايم ازيد وصلوا على النبي قد اللي حيا ونايم. مالي يا ربي مالي والله مالي من دون الناس والله واحد في ملكواني والله وانا بايت حساس او سباني علال والله مولا نوبة في العام مني تشيخي يلقاني والله وتشوف جميع الناس والله يا خبز احر الشام والله اماني اكل هام وغير عيات الخير ما سعدي بوليداتي خرجوا ليات الغام وليلاي الله يا كريم الله ويا رزاق الله والله. الثامن عشر هو القرن اللي تأسست فيه مدينة الصويرة بإرادة سلطانية اللي كانت السلطان سيدي محمد بن عبد الله، وفي هذه الفترة فكانت الصويرة مفتوحة على الآخر، يعني السلطان سيدي محمد بن عبد الله استخدم مختلف الأجناس البشرية، مختلف المهن ديالهم، أجانب أيضا مسلمين عرب يهود وغير ذلك. في قلب هذه المدينة نلاحظ بأن كان هناك واحد التعايش كبير جدا، هذا التعايش اللي اعطى السمة الغالبة على المدينة ديال الصويرة من خلال كيف سبقت الإشارة الأحياء اللي كانت مفرقة لكل قبيلة كانت كتستوطن حي معين، وهذا الحي كانت عنده إن سيغتين أوتونومي بحيث كان عنده الحمام ديالو، كان السوق ديالو، كان الباب لأنه كيتسد. عندنا حتى على مستوى الهندسة المعمارية ديال التصميم ديال المدينة العتيقة تنشوفوا بأنه واحد التصميم اللي يخضع لواحد المنطق، بحيث أنه كان واحد التصميم اللي داروا تيودور كورني بطلب من السلطان سيدي محمد بن عبد الله، وتنشوفوا بأن لوزارتيغ برينسيبال اولا المحاور الرئيسيه في المدينه ديال الصويره على اختلاف المدن العتيقه الاخرى تنشوفوا بانها دي زارتير اللي هما واسعين مقارنه مثلا مع فاس او مكناس او من المدن العتيقه. فهذا كيدل على ان التصميم الاولي اولا المدينه ديال الصويره مدينه اللي تنقولوا بانها بنيت سي اون فيل كي ايتي دونك فوندي ولا كونستروييت دان سول جي، طبعا بناء على واحد التصميم اولي اللي كان مدير، وهذا الشيء اللي تيخلينا نقولوا بانه فيما يتعلق بلي لي شارت اركيتكتورال ولا بلون داميناجمون الا بغينا نقولوا، فالمدينه ديال الصويره في عهد السلطان سيدي محمد بن عبد الله ممكن نعتبروها بانه المدينه الاولى اللي عرفت ما يسمى ويصطلح حاليا بان بلون داميناجمون ولا ان شارت اركيتكتورال. حتى على مستوى الهندسه كان السلطان سيدي محمد بن عبد الله وفي الوثائق اللي هي التاريخيه كيبين بانه راه الابواب خصها والمنافذ يعني كل ما يتعلق بالخشب خصو يكون مصبوغ باللون الازرق، وايضا الحيوطه خصها تكون باللون الابيض. ان هذا الابيض وهذا الازرق اللي تنشوفوا هو شيء اللي جا من خلال واحد التعليمات اللي هي كانت سلطانيه من عهد التاسيس ديال السلطان سيدي محمد بن عبد الله للمدينه. حتى على مستوى المعالم التاريخيه اللي تنوجدوا في قلب المدينه واللي سبقت الاشاره انها كتزوج ما بين خصائص العماره الهندسيه الاوروبيه والعماره الاسلاميه، تنلاحظوا ايضا تواجد عدد كبير من القنصليات، وهذا الشيء اللي تيميز المدينه ديال الصويره على باقي المدن العتيقه الاخرى، بان هناك يعني ان ريبريزونطاسيون فاريي تقريبا جميع القنصليات في ديك الوقيته كانت حاضره في المدينه ديال الصويره، وكان السلطان سيدي محمد بن عبد الله يلزم القناصل انذاك باش انهم يبنيو القنصليه ديالهم وايضا يدخلوا في تجاره ما بين الصويره وما بين البلدان ديالهم. باغي نوري لكم غير واحد النموذج ديال واحد القنصليه اللي ربما كتنتظر يعني لا ريستوراسيون ديالها باش تحل عاوتاني وتكون بوتيتر
مركز ثقافي او يعني كتشوفوا واعل السينما راه كيبين القنصليه البرتغاليه يعني في القرن 19 الميلادي. هاد القنصليات اللي لعبوا واحد الدور مهم جدا يعني في عالميه الصويره انذاك. يعني الصويره المرسى ديالها كان يسمى بمرسى تيمبوكتو، وتقريبا واحد يعني لا مارشونديز اللي كانت كتجي من هذوك لي بي سوب صحاريان راه كدوز تقريبا من صويره. وهذه كانت اراده ديال سيدي محمد بن عبد الله، لانه تقريبا يعني غلق حتى بعض المراسيم باش المرصد صويره يعطيه ديك دفعه قويه باش يتعرف عالميا. وواحد الاشاره مهمه، وهذه من خصوصيه ديال المدينه الصويره، اول شاي يعني اتاي اللي كنشربوا اليوم اللي هو ولا عندنا يعني رمز ديال الضيافه ديال لوسبيتاليتي ديال المغاربه وطقوس ديال اتاي. وهذا راه الشاي الاول اللي وصل للمغرب راه وصل عن طريق المرسى ديال الصويره. واليوم بطبيعه الحال ما كنقدروش نهضروا على الثقافه المغربيه إلا ما هضرناش على الشيء بطبيعة الحال. يعني هذا غير نموذج، وهذا نموذج آخر يعني في القصبة كاين اون سيناغوغ، كاين مسجد كبير، وكاين أيضا كنيسة البرتغالية كما كتشوفوا. كاين الأشغال لأنه دابا كاين مشروع ديال إعادة تأهيل يعني ترميم المدينة العتيقة ديال صورة، اللي هو مشروع يعني وطني كتستافد منه المدن الأخرى. نتمنى بأنه إن شاء الله مستقبلا تعطي حتى هي واحد اشاره مهمه للجانب الثقافي والجانب التاريخي ديال المدينه الصويره. Le charme de Sawira pour moi c'est une ambiance, c'est la médina qui est un lieu qui est assez magique, assez indescriptible. Et pour moi, ce que ça a fait, c'était comme si cet endroit me disait « Ici, tu pourras reconquérir ton destin ». Et donc ça, c'est quelqu'un qui l'a écrit dans un très beau livre qui s'appelle « Essaouira en tract ». Et donc, pour moi, c'est l'effet que ça a eu sur moi. J'ai eu l'impression que je pouvais réouvrir les champs des possibles ici, parce que c'était une vue à 360 degrés. Et c'est aussi ce que ça a impliqué dans ma vie, de pouvoir avoir une vision globale et élargir le champ des possibles ici. Et donc c'est une ville très, très accueillante, les habitants sont vraiment très accueillants, nous apportent beaucoup, on apprend énormément et on aime beaucoup habiter ici. Choukran. Celui-là aussi il est frais, tout frais. Oh Comment ça va? On a prévu le temps aujourd'hui. Comment ça va? Ça va. Toi? Ça va. Ça va, ça va. Bon. Ça a été le voyage? Ça a été depuis avant-hier. D'accord. Ouais, ouais. Oh, bah, et le petit, ça va? Ça va. Ça y est, fini? Oui. Bon. Ça y est. Ça va. Bon. Très bien. Bon, continuation. Tu es au café? Oui. On passe au café tout à l'heure? D'accord, si vous voulez. Ouais. Okay, Ciao. Yérimad, oui. Le mélange des cultures. البيعة ديال سيمون عطية اللي كانت معلمة اللي هي
يعني مندثره كانت قايله للسقوط سايتي غوسونسي دون لي دون لو كادر دي زابيتاسيون موناسون روين. عملت وزاره الثقافه بشراكه مع جمعيه السويره موغادور وايضا مع لو كونساي دي كوميونيتي اسرائيليت دو ماروك تم العمل على ترميم هاد المعلمه هذه وتتحتضن الان ذاكره السويريه الذاكره ديال الرافد اليهودي في مدينه السويره. التعايش القرب ما بين اليهود والمسلمين اللي كان هنا في السويره. هنا تشوف البسه ديال عرس ديال اليهود الكساء ياو فاش تيديروا الميلا ديال ولد صغير فاش عنده 8 يوم تيديروا 8 ايام لي البيبي تيديروا تحتوا الولد هنا تيديروا الطقوس. وهذا الكفتان ديال ميمونه ديالنا عرفتوا كفتان ان الميمونه ديالنا في الخير ديال بيسح عندنا الحفله كبيره فاش تنساليو البيسح لسيمانات اللي ما تناكل فيها الدقيق وهذه اللبسة تقليدية ديال الميمونة اليهودية. زوينة باش طالع يجي معك. ياه ان شاء الله. But أهوفة الكما باشا تدل بين عدم كتما كات سحر شير لخا مهلي الكتاب ديال التورا سفر التورا سفري التورا ديالنا اللي كانوا اصلا هنا في بيت الذاكره في صلات عتيه فاش كان سميه من قبل في 1892 وهذه هي سفر التورا الكتاب ديال التورا اللي عطى محمد السادس بالهديه على حساب هذا البيت الذاكره. داك التعايش هو اللي خلق ديك السواري كانوا تقنيات جاوا بزاف من يداوس ملال من الشلوح ديال يداوس ملال وجاوا لهنا وتلاقوا ومنهم يهود اللي كانوا كيديروا الفلاحه وتيديروا حتى يديروا الصناعه ديال اللي بيشتري في يداوس ملال وهاجروا للسويره تلاقوا هنا وداروا واحد البصمه اللي هي كتسمى الدق السويري اللي هي غريبه في المغرب لانه هنا مجموعه تقنيات كثيره. شنو هو اللي سبيسيال ديال هذا الدق السويري؟ مثلا الدق السويري هو خليط ديال الفيليغران والنقش والتخرم. التخرم هو اللي كنقولوا مخلط مخرم اللي كيكون هكذا هذا مخرم هذه تقنية مخرمة وهذا الفيليغران وهذا اللي النقش اللي كيكون مشوخ عبدخ الريت صناخ هي لالان
يا روح. هذه هي المقبره ديال اليهود المغاربه اللي كانوا هنا في الصويره صويرين، وتما نيت مدفون ربي حيم بينتو الحاخام، الحام مشهور ديالنا لينا المسلمين اليهود. يا لا لا كي ربلو يدي دوتا ذهيت لخ سمحات علام يا لا لا. يعني مجموعة من الأبواب فيها رموز كانت لقاو إما لغوز دي موغادور، إما بعض المرات كانت لقاو لكوكي دو سان جاك، إما كانت لقاو يعني النجمة السداسية اللي كاينة في هذه الأحياء بحكم بأننا كانت وجدوا في الملاح ديال الصويرة. جزء كبير يعني من المدينة العتيقة ديال الصويرة عبارة عن ملاح بطبيعة الحال، كما كتعرفوا الملاح كانوا كيسكنوا يعني اليهود. يعني عندنا في الصويرة الملاح جديد الملاح قديم هنا في العمق يعني ديال الملاح ديال الصويرة، وكما كتشوفوا راه حتى لا غو يعني باقي الدرب يعني سميتو الملاح. غير هاد الساحة هادي ساحة جميلة وعندها واحد الرمزية ديالها، لأن شفتوا هنا يعني بحكم يعني السياحة اليوم يعني مجموعة من المطاعم اللي كتشوفوها وكياكلوا فيها يعني السواح اللي كيزوروا المدينة، كانت عبارة عن دي سيناغوغ. يعني الصويرة كان فيها واحد العدد كبير من السيناغوغ، تقريبا كان كيتجاوز 40 سيناغوغ وفيما فوق، يعني كاين اللي كيقول 38 كاين اللي كيقول أكثر من 40، ولكن اللي هو أكيد بأنه هذا تقريبا هذه المطاعم اللي هي شعبية اليوم كانت عبارة عن سيناغوغ يعني قبل ربما يعني ما يهاجروا يعني اليهود بطبيعة الحال ما بعد 1948. وباقي هناك مجموعة من الرموز كما تشوفوا يعني كاليطوال دو دافيد يعني النجمة السداسية. الرئيس حسن ماشي عود يا ربي لاباس دارون صح كلشي بخير تنام مرحبا كلي بدا امالك جيج كنا حضر ربي الرئيس بخير لاباس دارون بخير وعلى خير لان ملي كنسياح اييه الحمد لله نسكر كنطرح اييه ان شاء الله سيدي نسكر كنطرح يلاه سيدي هذا نموذج يعني من نموذج يعني نماذج ديال الثقافه المحليه يعني الرياس ولا كنقولوا حنا الرويس بالامازيغيه. وكاين ايضا يعني العواد النحاحة، هذا العواد اللي هو فريد من نوعه اللي كنتمنى واحد النهار بانه حتى هو يعني تصنف كتراث وطني او لما لا يعني عالمي، لانه تراث كنعتز به بطبيعه الحال. وهذا يعني الرويس يعني كي انيميو يعني بطبيعه الحال احياء ديال المدينه الصويره، والناس يعني اليوم يعني مولفين هم في احياء المدينه الصويره كيستقبلوا السياح يعني بالطريقه ديالهم. وصراحه يعني الصويره هذا هو الوجه الفني ديالها اللي شرط لي، كاين مجموعه يعني من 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 انواع ديال الفن سواء في الموسيقى او سواء في يعني الفنون الاخرى.
مبارك عند الله سبحانه قسم لينا باش نتلاقاو فيه وباش نتجمعوا في هذا المحل اللي هو اش غنقول رياض ديال البركه، كيكون فيه غير الصلاه على الرسول صلى الله عليه وسلم والامداح، وكل مناسبه نتاع المولد النبوي او رمضان او مناسبه دينيه الا وكيتقام واحد الحفل بحال هذا دابا اللي حضرتوا معنا فيه. وإلا جينا نحكيو على التاريخ نتاع الرياض، الرياض الديبي نتاع القرن التاسع عشر كان ايميسيون كولتيغيل انجليز هنا. المركز الثقافي الانجليزي. المركز الثقافي الانجليزي هو اللي كان تماما. Alors bon, la bâtisse, c'est fin 18e. C'était la maison du Caïd, voilà, une barque. Et après, donc c'était le riad traditionnel, hein, c'était donc rez-de-chaussée, premier étage. Et à l'angle, au deuxième étage qui donne sur la place, ici, il y avait une pièce qui était apparemment, comme souvent dans les riads et tout, la maison des célibataires. Ah oui, d'accord. Voilà, donc après, ça a été revendu à un particulier qui l'a transformé en orphelinat. Ça a été un orphelinat jusqu'à la fin des années 1960, début 70. On n'a pas la date exacte de la fin de l'orphelinat. C'était laissé 30 ans à l'abandon et racheté en 98 par les propriétaires actuels qui sont une famille Souéri et des amis, tous nés à Essaouira. Ouais, c'est important pour eux. Et voilà, et 4 ans, gros travaux, 4 ans. Et on a ouvert en juin 2004 puisque il y a eu une surélévation de 2 étages. Quand même, oui. Ils ont complété le deuxième étage, enfin troisième étage, la terrasse, la piscine, puisqu'on a une piscine qui est chauffée sur là-haut. Et donc voilà. السلام عليكم. محتاجين شي حاجه حيت سمحوا لنا على هذا. ربي يخليك كلشي موجود كلشي وعداك. في كوكو سارة. كوكو سارة. كوكو على الكاميرا. Et nous, la saison a commencé, elle a bien commencé, donc après le Covid, tout ça. On a passé un bel été. Oui. On avait des clients, on a tranquille. Et toi? Moi, ça va. J'ai passé un été tranquille aussi et hâte de revenir à Essaouira et le plus vite possible. Ça y est. Et Philippe est rentré ou... Oui, il est rentré pour des paperasses administratives et il va revenir dès que possible. D'accord, d'accord. Dommage qu'on ne l'a pas vu. Oui, mais il va revenir. Hein. Il va revenir vite. Oui, ça fait longtemps. Oui, comment tout le monde va bien? On va parler un petit peu arabe. Tu es ch'tuk, habibati. Tu me manques. Oh, à moi aussi. Tu sais, du papa. Pourtant, habibati, je sais. Ça, je savais. Tu sais ce que c'est. Ouais. Mais hashtag. Tout encore, je suis en apprentissage. Tu me manques. Oh, merci. Chokran, chokran zef. Cette place, c'est la maison. UNESCO Heritage. Héritage de l'UNESCO. وفاش كانت في القديم كانت دار ديال دي جويف ديال عائلة بن سوسان، وهذا الشيء في القديم حنا فاش خديناها السيدة اللي خدتها هي من جنسية بريطانية، وفاش خدات هاد لاميزون كانت اون روين كانت كلها طايحة، دونك قررت انها تصيب منها دار الضيافة. الله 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 الله
مرحبا سيدي، تفضل. كما قلت لك هذه البلاصه، هذه هذه الدار ضيافه، كل شومبر فيها تتمثل واحد المدينه في المغرب. بحال باغ اكزومبل هذه صافي، لا شومبر صافي كيف ما تشوفوا في اللوان وفي الديكور، بحال اللوان الزرقين ديال مدينه صافي كيف ما تشوفوا، خدمه ديال الزليج. دونك هذه البلاصه هذه فاش كانت ليك اون روين، كانت طايحه، خديناها وفاش خدات لنا مده عامين باش نرجعوا لانفراستركتور كلها، وربع سنين ديال الخدمه غير ديال لا ديكوراسيون. وكان هذا الشيء هذا شارك فيه بزاف ديال الفنانه ولي زارتيزون من المغرب ومن العالم كامل. كان عندي لو بريفيليج ديال نكون مع دوك الناس اللي صمموا هذه البلاصه. هذه جبنا دي زارتيزون من فاس، هما اللي قادوا لنا الزليج ديال البلاصه كامله. كيف ما تشوفوا هذه البلاصه هذه شويه كيف ما نقول اكليكتيك، يعني كاين فيها بزاف ديال الديكور، ماشي غير الديكور المغربي، ولكن بطبيعه الحال الديكور اللي تيمزج مزيان مع الديكور المغربي. بحال كيف ما تشوفوا هذا المبل هذا من فرنسا، كاين شي حوايج من اسيا، من تيبت، هادو هذا فن تقليدي عندنا في المغرب ديال الاطلس. عندنا هذا لي بنوار اللي صيبناهم في مراكش مع المعلمين ديال النحاس تبارك الله عليهم. وكل حاجه جات من شي بلاصه، يعني هذه البلاصه هذه كل ديتاي فيها تصايب بزاف ديال الحب وبزاف ديال التدقيق. كيف ما تشوف معايا هذه شومبر مراكش، ريفيرونس للمدينه ديال مراكش. هنايا لا شومبر فاس، ريفيرونس للمدينه فاس. كيف ما تشوفوا عاوتاني في الالوان وفي الزليج، فاس معروفه بهذا اللون الخضر العجيب، ما كاين حتى شي بلاصه اخرى. هذه تاي سي اون شومبر دوبل ستاندر، شومبر صغيره. هذه لا شومبر بودوار، عندها نوم فرونسي. هذه لا شومبر ديال لي تخوا بوتي ماروكان، ديال كيف ما تشوفوا في هذا لي طابلو هادو. هاد لا شومبر عطيناها نوم فرونسي حيتاش اغلبيه ديال لي موبل سو سون دي موبل فرونسي ديال لوي 14. ابار هاد لا بتي طابل اللي تجي من تيبت. انتما معنا في هذا لابلاج زوينه بزاف، واحد المنتجع صيفي تيجيو ليه الناس، فيه بزاف ديال لي زاكتيفيتي، تيديروا الناس بزاف لي زاكتيفيتي ديال الماء، تيديروا السكايت سيرف، الويند سيرف، تيجيو يعوموا ولا يدوزوا النهار. كيف ما تشوفوا كاين فروسيه وكاين ركوب جمال، ولا الناس تيخرجوا بالكواد لي دين وتيشوفوا الدنيا بحال هكا. دونك اليوم احنا مع الاستاذ عزيز، غادي يخرج معنا في واحد البلاط ديال الخيل ان شاء الله. هو الاستاذ عزيز معنا فوق من وليم، هذا العود البربري الجميل، ان شاء الله غادي نخرجوا نديروا واحد البلاط. شكرا.